بابا هيڏي بيهه ته سهي، اهو قمبر وارو اسٽام ڪاٿي آ؟ ها ها، قمبر وارو اسٽام. ها او گونگو ئي آ. ها، ڪم جو نه ٿئين تون به گونگا. خير اڳتي ڏسون ٿا وري ڪنهن کي. اهڙي بنگري لڳي وئي آ، رستو ئي هٿ نه ٿو اچي. رئيس اعتبار خان چانڊيي جي ڳوٺ ۾. بابا هي قمبر وارو اشتام ڪاٿي آ، مون کي ته ڏسڙو ڏي. ڪيل سفر؟ سفر نه بابا، قمبر وارو اشتام. سفر ته ڪڏهن جو ڳوٺ مان لڏي ويو. اري بابا سفر نه ٿو چوان توکي، قمبر وارو اشتام ٿو چوان، ٻوڙو ئي ڇا؟ گجر؟ گجر نه بابا، گجر نه، قمبر وارو اشتام ٿو پڇان توکان. موالي مان. ٻوڙو ئي ٻڌاء نه پوء مان چيم ڪم جو نه ٿئين تون، بس مان چيو ڪم جو هوندو، خير ڏسون ٿا وري اڳتي ڪنهن کي. او ڀائو هيڏي ته هڪڙو منٽ، ايتري اسپيڊ ٿي ڇا توکي؟ اهو قمبر وارو اسٽام ڪاٿي آ، مون کي ٻڌاء ته سهي. قبر قبر قمبر ويندي. قبر نه بابا، قبر نه، قمبر وارو اسٽام ٿو پڇا ڪيائين. قمبر قمبر اسٽام. ناهي ڪم جو، تون وري الائي ڪهڙو جتي آواز ئي نٿو نڪري. هل هل، تون به ڪم جو ناهي. اهڙو پيالو هڻايو اٿئون جو رشتو ئي هٿ نٿو اچي. هڪڙو ٻوڙو هتي ته ڳوٺ ۾ هر ڪو ڪم جو ئي ناهي. شهر ۾ ته ماڻهو ڪم جا آهن يار. هڪڙو ٻوڙو، گونگو، وري ٽيون آواز ئي ڪونه ٿو نڪري. ڪهڙا ماڻهو يار. الله مالڪ علاؤالدين مواليء جو قمبر وارو اسٽام ملي ويندو. اندن ملتان لڌي مواليء سان اهو قمبر وارو اسٽام به ملي ويندو.